Subscribe now and press the bell icon. Never miss an update. هوا ٿيندي هندورو ۽ وفائون گيت ڳائينديون، نه رهندا ويڻ ڌرتيء تي نه هوائون گيت ڳائينديون. شفق ٿي ڪنوار جون اکڙيون، نوان سپنا نيون ديدون، پڪارن مان ڦٽي محبت صدائون گيت ڳائينديون. اسان اڄ آجپي ڪارڻ نه ساهيون پيرڙا ڪاٿي، سڀاڻي ڪو ڪندو پنهنجون پڇائون گيت ڳائينديون. مٽيء جون محبتون پنهنجون، مٽيء جو قرب آ پنهنجو. مٽيء جون محبتون پنهنجون، مٽيء جو قرب آ پنهنجو. نئون سورج جڏهن اڀرڻو، ادائون گيت ڳائينديون. اهي سر، ساهه گهوريندو، بلاول سر مندي آهن. ڏين ٿا دان ۾ دم، جي سخائون گيت ڳائينديون. هوا ٿيندي هندورو، وفائون گيت ڳائينديون، نه رهندا ويڻ ڌرتيء تي، هوائون گيت ڳائينديون. سامعين چوندا آهن ته هر انسان جي اکين جو ٺار اولاد هوندو آهي. جڏهن اسان جي اڳيان پنهنجو اولاد ننڍو ٿي وڏو ٿئي ٿو ان کي پاليون ٿا اسان جي ڪوشش هوندي آهي ته اسان جو اولاد پڙهي وڏو ٿئي ۽ ڪنهن سٺي عهدي تي هجي پر اڪثر ڪري اسان وٽ ڏٺو ويو آهي ته اسان جا جيڪي ٻار آهن اهي ٻارڙا هجن يا ڇوڪريون هجن ان کي اسان تعليم ناهيون ڏيارائيندا ڪافي اهڙا علائقا آهن جتي تعليم تمام گهٽ آهي جتي چوندا آهن ته تعليم نه هوندي آهي ته اتي شعور نه هوندو آهي. اهڙي طرح پوري دنيا ۾ ڪنهن نه ڪنهن حوالي سان ڪو عالمي ڏينهن ملهايو ويندو آهي. اڄ انهن شاگردن ۽ شاگردياڻين جو عالمي ڏينهن آهي ۽ پوري دنيا ۾ ملهايو پيو وڃي. اسان جا ٻار جيڪي هاڻي جيڪي پڙهڻ لائق ٿي ويا هجن، اها ننڍڙي نينگر هجي يا ڇوڪر هجي ته ڪنهن ويجهي اسڪول ۾ ان کي داخل ڪرائڻ گهرجي. اسان کي اهو نه ڏسڻ گهرجي ته هيء منهنجي ڇوڪري آهي، ان کي نه پڙهايان، هي منهنجو پٽ آهي، ان کي پڙهايان. اها ڪڏهن به نه هجي. اسان وٽ عورت ۽ مرد لاء تعليم برابر آهي. سڀني کي هڪ جيترا ئي حق آهن. جيڪي به اسان وٽ شاگرد ۽ شاگردياڻيون آهن، جيڪي پڙهن پيون، انهن کي اعليٰ تعليم ڏيارڻ گهرجي. جڏهن اسان جا مرد عورتون سڀ پڙهيل لکيل هوندا، اسان جو پروگرام انهن سڀني جي نا. ريڊيو پاڪستان کي سامعين اهو به اعزاز حاصل آهي ته هن اسان کي ڪافي اهڙا فنڪار ڏنا، شاعر ڏنا، اداڪار ڏنا، آرٽسٽ ڏنا، ڪمپيئر ڏنا جن اڳتي هلي پنهنجو نالو ڪمايو. هونئن به چوندا آهن ته سٺي کان سٺي موسيقي ريڊيو پاڪستان.